هي وٺو لسٽ ۽ ٻاهر وڃي سامان وٺي اچو. اڙي ٻاهر ڪرفيو لڳو پيو آ، پوليس ڏنڊا ٿي هڻي پئي، تون مون کي ٻاهر ڪيئن ٿي موڪلين؟ شو؟ توهان کي منهنجي تيجڙيء ورت تي ڀروسو ڪانهي ڇا؟ بنداس وڃو ٻاهر، توهان کي ڪجهه به نه ٿيندو. هيڏانهن ٻڌو ٿا؟ ها ٻڌان ٿو، ٻوڙو ٿوري آهيان. توهان هيء ڏاڙهي ڪڏهن لاهيندؤ؟ ڇو؟ ڇا ٿيو؟ ڪهڙي تڪليف آ توکي؟ اڙي مون کي تڪليف ڪانهي، هيء پاسي واري پڇي پئي ڪي تنهنجي گهر جيڪو هي بابا آيو آ، اهو ڪورونا جي لاء ڪوئي ڌاڳو واڳو ڏيندو ڇا؟ هي ڏسو نه مان لاڪ ڊائون ۾ ڪيڏي موٽي ٿي ٿيندي وڃان ٻڌايو نه ڇا ڪيان. ماسڪ ٿيندو آهي نه ماسڪ اهو پائي ويهه سڄو ڏينهن گهر ۾. پوء ان سان ڇا ٿيندو؟ ان سان ائين ٿيندو جو تون اها سڄو ڏينهن جيڪا چڙ چڙ ٿي ڪرين نه پئي ٺوسي ٺوسي کائين ٿي ان کان بچي ويندينء. اري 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 ڇا ٿيو ڇا ٿيو ڇا ٿيو توهان کي؟ اڙي تون ئي ته چئي ٻاهر پوليس وارا مرغو ٿا ٺاهين پيا اهو ئي وٺڻ ويو هيم. نه ڪيئن اچان لاڪ ڊائون ۾ مان به تنگ ٿي پئي آهيان الائي ائين ئي ڇٽيون نڪري وينديون ها نه سڄو ڏينهن گهر گهر لڳي پئي اٿن ڇا ڪيون. ممي سڀ ٿو کپين پيو ڪيڏي مهل بٽر پاپڙي ٺاهي ڪيڏي مهل سمبوسا ٺاهي ڪيڏي مهل پاني پوري ٺاهي ناشتي وارا بند ٿي ويا آهن ته اڃا تنگ لڳا پيا آهيون الائي ڪڏهن کلندو ڀائي لاڪ ڊائون. اري هيڏانهن ٻڌ ته. هڪ منٽ ممي. ها ٻڌايو ڇا ٿيو؟ اهي فون ڪٿان آيو اٿئي؟ ڪٽنيء مان. ڇو؟ پوء چانهه کي ڀلا اتان ٿي ڇڪين يا؟ هلو ڊاڪٽر صاحب مان روشني. ها ها ٻڌايو. مون کي توهان کان اهو پڇڻو هيو ڪي جيڏي مهل هي گهر اچن ٿا واپس ڀاڄيون واڄيون وٺي ڪري تيڏي مهل مان هنن کي ڊيٽول سان چوندي آهيان سنان ڪري وٺو. اوڪي. ۽ ڊيٽول سان هنن جا سڄا ڪپڙا به ڌوئي ڇڏيندي آهيان. بروبر. ۽ هٿ پير به چوندي آهيان سينيٽائيز ڪري ڇڏو سٺي سان. ها ته پوء صحيح ٿا ڪيو نه پيا پوء ڪجهه تڪليف آ ڇا؟ نه مون کي توهان کان اهو پڇڻو هيو ڪي ايترو سڀ ٺيڪ آ ڪي ٻيو به ڪجهه ڪرڻو کپي. ڀاڀي توهان هڪ ڪم ڪندا ڪيو ڀئيا کي ڪوڪر ۾ وجهي ڪري ٻه سيٽيون هڻائي ڇڏيندا ڪيو. آن لائن آرڊر ڪرني ڪي لئي ڪال ڪرين اڇا. جئي جهوليلال. ڀئيا مان توهان جي دڪان تي آئي آهيان ۽ بورڊ تي شٽر لڳل آ ڪي ڪجهه آن لائن آرڊر ڪرڻو هجي ته فون ڪيو. ها ڀيڻ مان اندر ئي ويٺو آهيان دڪان ۾ شٽر مٿي ڪيانو ٿو هليا اچو اندر. اڇا ائين هلو هلو اچان ٿي اچان ٿي پئي.